اللہ الرحمن الرحیم۔ میں ریاض خان، ہک چھوٹا جیہا ولاگ بݨیندے پئے ہیں اساں اپݨے دیہات دے اتے۔ تے تہاکوں ݙکھالݨا چاہنداں کہ اے سارے نوجوان نسل ٻیٹھی ہے سئیں، جیڑھی ایں ٹائم گریجویٹ وی ایندے وچ ٻیٹھن تھئے، انجینئر وی ٻیٹھن تھئے، لیکن انہیں کنے روزگار کائنی ہے آہدن۔ تے ایں ٹائم اے ساری ݙیہاڑ اتھائیں ٻہہ کے گیماں کھیݙدن، لوڈو کھیݙدن، اپݨا ٹائم برباد کریندن۔ تاں زبیر خان صاحب ساݙے نال موجود ہے۔ السلام علیکم زبیر خان۔ وعلیکم السلام۔ زبیر خان کنے پچھدے ہیں بھئی آخر بیسک وجہ کیا ہے کہ تساں جیڑھا ہے نا ساری ݙیہاڑ اتھائیں ڳال ویندے وے، تہاکوں کم کائنی، تہاکوں نوکری کائنی، کیا چکر ہے؟ جی زبیر خان، تساں گریجویٹ ہی وے ماشاءاللہ، کیا وجہ ہے کہ تساں ساری ݙیہاڑ اتھائیں ٻیٹھے وے تے؟ ریاض خان جیڑھا ہے نا، ہر جا تے اپلائی کیتی ہے۔ اچھا۔ کہیں ساݙی ڳالھ نہیں سݨی۔ جتھاں ویندے ہاسے سفارش چلدی ہے وݙے لوکیں دی۔ صحیح ہے۔ جیڑھی پچھلی حکومت آئی ہے، ایں سب خراب کیتے۔ اساں یعنی کہ تساں اے آہدے وے کہ عمران خان دی حکومت نوجوان نسل the time ضائع کیتا۔ جی، جی ہاں۔ اچھا۔ او صرف انہیں اپݨے بندے رکھین۔ صحیح ہے۔ وݙے لوک رکھین جیڑھے انہیں سفارش والے ہن۔ باقی اساں جتھاں انٹرویو ݙیوݨ ڳئے ہیں، لاہور تئیں، کراچی تئیں پھر پھر ڳئے ہیں، ساکوں پرلے کڈھ چھوڑیندے ہن۔ جی دوستو، زبیر خان دا آکھݨ ہے کہ اساں لاہور، کراچی، بلکہ ہر جاہ تے اپلائی کیتی ہے، ساکوں روزگار نہیں ملیا ڳیا پچھلی عمران خان دی حکومت دے وچ، کیونکہ عمران خان دی ہک ایسی فاشسٹ حکومت ہے کہ جیندے وچ مثال دے طور تے میرٹ دا سرعام قتل عام تھیا رہ ڳئے۔ باقی اے تہاݙے سامݨے ٻیٹھن تے ݙیکھو، اے کھیݙدے ٻیٹھن، انہیں کوں کوئی پتہ کائنی کہ اتھاں انٹرویو چلدا پئے کیا ہے، اے اپݨے ایندے وچ مگن ہن۔ صاف ظاہر ہے کہ ساݙی نوجوان نسل برباد تھیندی پئی ہے، لہذا میں خدارا حکومت کوں اپیل کریساں کہ انہیں نوجوانیں واسطے کجھ نہ کجھ سوچے اور انہیں کوں روزگار ݙیوے۔ اے اڄ تاں اتھاں نکمے ٻیٹھن، صاف ظاہر ہے کل کوں انہیں دی ضروریات ودھسی، انہیں دے کوں زندگی دا جیڑھا ضروریات دیاں چیزاں ہن، او لوڑ پوسن، تاں اے صاف ظاہر ہے ݙوجھے رستے تے نہ چلے ونڄن۔ تاں میں حکومت وقت کوں اپیل کرینا کہ انہیں لوکیں کوں، انہیں سارے بچیں کوں جیڑھا ہے نا کوئی روزگار ݙیون، اچھا جیہاں جیڑھا ہے نا کوئی مناسب انہیں واسطے سوچن۔ اے ہک ایں علاقے دا حال نہیں، اے پورے پاکستان دا ایہو حال ہے کہ جیڑھی نوجوان نسل ہے او بے روی تے چلدی پئی ہے۔ ساݙے نال باسط خان وی موجود ہن۔ باسط خان، ہک منٹ، او انٹرویو ݙیوݨ کیتے ہݨ ݙٹھے نے ساکوں اتھاں تاں بھڄ ڳئے سارے، تھوڑا جیہا کیمرہ مین ݙکھا سڳے تاں اے سارے ݙٹھے وے، اے بھڄے ویندن۔ ایندی وجہ ایہا ہے بیسیکلی کہ اے ہݨ شودے پڑھ تاں ڳئن، انہاں دے ماء پیو خرچے تاں کیتن، لیکن اے ایں قابل کائنی کہ اے کہیں the face کوں فیس کر سڳن۔ باقی کجھ میں زبیر خان کوں آکھساں کہ مزید پچھلی حکومت دے بارے وی ݙسا، اوندے کنے پچھوں 2013 کنے میاں محمد نواز شریف دی حکومت ہئی، تاں اوندے بارے ݙسا، اوندے وچ کتنا نوکریاں ملن۔ میݙے ݙیکھݨ دے وچ ہر گھر دے وچ نوکری ہے، اے زیادہ تر زبیر خان ݙسیسی۔ جی ہاں، اتنا نوکریاں ہن کہ بندے پڑھے لکھے ہوئے ڳئے ہن۔ ٹیچر ہن سارے، استاد سجاد سکول چاہ چوکھے تے اتھاں ترے ٹیچر لڳے ہن، اتھاں ہک ٹیچر ہوندا ہئی۔ صحیح ہے۔ او آپ ݙسی پئے استاد ہوں کہ اتنا بندے پڑھے ہوئے ڳئے ہن جتنا نوکریاں ملیاں ڳئے ہن۔ صحیح ہے۔ ایں دور کشے نہیں ملی ساکوں۔ صحیح ہے۔ جی ہاں۔ تساں عمران خان کوں آوݨ والے ووٹ اچ کیا، دور دے وچ جیڑھے الیکشن آندے پن، کیا ووٹ ݙیسے؟ نہ، اساں نہیں ݙیندے۔ بالکل نہیں وے ݙیندے۔ ہاں۔ تھک پئے وے۔ جی ہاں۔ دوستو، اے نوجوان نسل جیڑھا ہے نا، ہݨ تہاݙے سامݨے ہے کہ جئیں عمران خان انہیں کوں ورغلایا ہے، ہک تبدیلی دا نعرہ لایا نے، اڄ او مایوس تھئے کھڑن اور تہاݙے سامݨے اے لوڈو، اے جتنا ہی گیماں ہن، تاش، یہ وہ، ایں طریقے دے چلدے پئن اور عمران خان کنے ایں ٹائم بسیج پئن۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نویں ولاگ دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ خدا حافظ، پاکستان زندہ باد۔